سڄو ڏينهن ٿانء کپايم، پر سڀ ٿانء اوڌر تي هلي ويا. هاڻي رات جو راشڻ ڪاٿئون وٺندس؟ مون کي لڳي ٿو مون کي هوڪو ڏيڻ نٿو اچي. ٿانء وٺو، ٿانء وٺو، ٿانء وٺو. هاڻي مٿو نه کاء، اڳي ئي مون سڄي رات ننڊ نه ڪئي آ. سائين، توهان جي ننڊ نه ڪرڻ جي وجهه آ. هاڻي توکي سڄي خبر آ ته مون ننڊ سڄي رات ڇو نه ڪئي آ. ڀاڄائي ملي هئي، اها چئي پئي ته ٻارن جي خرچي به نٿو ڏي، کاڌو ته ميان پري رهيو. ان ۾ منهنجو ڪهڙو قصور؟ ها، مان به ته آهيان نه. سڄو ڏينهن در تتيء ۾ ماڻهن جي هڪ هڪ در تي پيو هوڪا ڏيان، ٿانء وٺو، ٿانء وٺو، پراڻا ٿانء وٺو. بند ڪر اهو بيسرو آواز، توکي مان ٿو هوڪو ڏئي ٻڌايان، ٿانء وٺو. ٿانو وٺو ڀلا ڀلا پراڻا اسٽيل وارا ٿانو وٺو. هي هي واهه جو آواز اٿئي جي تون مون سان گڏجي هلي مون سان هوڪا ڏي نه ته ٿانو الاهي کپي وڃن ۽ الاهي پئسا ملن. واهه ري واهه. جي منهنجو ڀلو ۽ سريلو آواز آ ته پوء مان توسان ٿانو وڪڻان. ڀلو ڳائڻو ٿيندس ڀلو ها. چڱن ڀلن فنڪارن کي پوئتي ڇڏي ڏيندس. هو ميان الله جا بندا، ڳائڻو ٿيڻ جي لاء پيسا کپن پيسا، ها ائين ڪو فريء م نٿو ڳائڻو ٿئي. پيسو وري ڇو؟ ها؟ ميان هارموني به وٺڻي پوندئي، ڍولڪ به وٺڻو پوندئي، ان کان پوء تون ڳائڻو ٿيندين. ڏسجانء، مان به مولائيء کي پنائيندس، ڏس ته ڪيئن ڪستا کڻي ٿو اچي. ڇڙا منهنجا ڪلام هلندئي، منهنجا. ها. ميان، مولائيء کي پنائڻ کان پهريان تون پنهنجا ٻار وٺي اچ، اهي پنهنجي مامن جي در تي ٿا پنن ويٺا. مولائيء کي پنائڻ وارو آيو آ. تون منهنجي غيرت کي گاهه وڌو آ. هاڻي مان چپ ڪري نه ويهندس ادا. آخر تون ڪندين ڇا جو رات ڏينهن تون سمهيو پيو آن. مان پنهنجي سنڌ جي سڀني فقيرن جي روزيء تي لت ڏيندس. آخر اهو ڪيئن؟ مون کي به ته خبر پئي. توکي خبر آهي ته منهنجو سريلو آواز آ. ان ۾ ته ڪو شڪ ئي ناهي. ها. مان صبح جو سج ڪو نه اڀرڻ ڏيندس. ماڻهن جي دروازي تي وڃي پنهنجي آواز جو جادو جڳائيندس. چوندس الله جي نانء تي ڏيو، الله جي نانء تي ڏيو. ڇا الله جي نانء تي؟ خير ٻيو ڇا؟ ها؟